أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيلو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتقر ودو غيرو تزاربنا نايعلوتو أبناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قدماي نباب قدماي ملغت يوحنس معراف كلتي كفقدي عصرتو شمنتك سعفقدي عسران حدن دقايه زياتا ناي موداتات ساعتيا صارو كريستوس كم زمس سمعكم مالكم درون بزحات صارو كريستوس تنسيو مالو زياتا ناي موداتها ساعات مخاناخا بزينا نفلت نساتهم كابانا يوم وصيهم جناخي كابانا أينبورون كابانا نيروم انتزخونو مسانا منبورو نيروم جناخي كابانا كمزي كونو من تخجهاد وصو نسخاتكم دما كابتو قدس سخوني كباات ألكم نخلوين تفلطوا يخم نتحاكي تفلطوا سلزخونكم ينبر سلزي تفلطوا أيكونكم صحفلكم زلخو كل حاسوت كاب حقي كمزي كونوين تفلطيكم كلاي نباب كم مزمور داويت مزمور 96 كفقدي حدك سعفقدي عسرتو سلسته نجزابير حدش مزمور زمرلو أم مدري تنبرو كل خاتكم نجزابير زمرلو نجزابير زمرلو أمسكنوه معت نسو خمسة حننا أبسرو كبروا أما أكل أحزاب نغرو تأمراتوا أما أكل كلهم حزبتات أزنتو نجزابير عبيئيو بزح مسغانا خاز قبو إيو كاب كلهم أمالختي زخبر إيو كلهم أمالختي أحزاب كونت يوم اغزابير جنا سميات قبري جرمان كبرني خبو موضو سخاب حيلن بصباقا ملو إيو حزب عالم كل خاتكم نغزابير أمسجنوو كبرن حيلن ناتي إمو نغزابير أمسجنوو ناتو خبر سم غزابير أمسجنوو مسوات حزكم نابيت موضو سهو اتو تقدس كون እግዚአብሔር ክግለጽ ከሎ ስገድሉ ኣብ ዓለም ዘለኹም ኩልኻትኩም ኣብ ቅድሚኡ አንቀጥቅጡ ነህዛብ እግዚአብሔር ንጉስ እዩ ንዓለም ኣብ ጽኑዕ ስለ ሰረታ ኣይክትናወጽን እያ ንህዝብታት ከኣ ብቕንዕና ክፈርዶም እዩ ኢልኩም ንገርዎም ሰማያት ይተሓጎሱ ምድሪ እውን ባህ ይበላ ባሕርን ኣብኣ ዘሎን እልል ይበል ሞሮድና ኣብኣ ዘሎ ኩሉን ባህ ይበሎም ኩላቶም ኣእዋም ዱር ኣብ ቅድሚ እግዚአብሔር እልል ክብሉ እዮም ከመይ እግዚአብሔር ንዓለም ክፈርድ ክመጽእ እዩ ንህዝቢ ዓለም ብፍትሕን ብቕንዕናን ክፈርዶም እዩ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ካብ ፍቕዲ 1 ክሳብ ፍቕዲ 18 ቃል ብቅድሙ ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ ንሱ ብቅድሙ ኣብ ኣምላኽ ነበረ ብኡ ኩሉ ተፈጥረ ካብቲ ዝተፈጥረ ዘበለ ድማ ብዘይካብኡ ሓንቲ እኳ ዝተፈጥረ የልቦን ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ብርሃን እውን ኣብ ጸልማት የብርህ ጸልማት ከዓ ኣይሰዓሮን ብኣምላኽ ዝተላከየ ሓደ ዮሐንስ ስሙ ሰብ ነበረ ንሱ ምስክር ኮይኑ ኩሎም ብኡ ምእንቲ ከኣምኑ ብዛዕባ ብርሃን ክምስክር መጸ ብዛዕባ ብርሃን ደኣ ክምስክር መጸ እምበር ንሱስ ብርሃን ኣይነበረን እቲ ንኩሉ ሰብ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም መጸ ኣብ ዓለም እውን ነበረ ዓለም ከዓ ብኡ ተፈጥረት ዓለም ግና ኣይፈለጠቶን ናብቶም ናቱ መጸ እቶም ናቱ ከዓ ኣይተቐበልዎን እቶም ዝተቐበልዎ ዝበሉ ብስሙ ንዝኣምኑ ኩሎም ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ ስልጣን ሃቦም ንሳቶም ከዓ ካብ ኣምላኽ እምበር ካብ ደም ወይ ካብ ፍትወት ስጋን ወይ ካብ ድላይ ሰብኣይ ዘይተወልዱ እዮም እቲ ቃል ሰብ ኮነ ጸጋን ሓቅን መሊእዎ ምሳና ነበረ ከምቲ ነቦ ሓደ ወዱ ዝኾነ ዝረኽቦ ክብሪ ዝኣክል ክብሩ ረኣና ዮሐንስ ብዛዕባኡ መስከረ እቲ ብድሕረይ ዝመጽእ ቅድመይ ስለ ዝነበረ ይዓብየኒ እዩ ኢለ ብዛዕባኡ ነጊረኩም ዝነበርኩ እዩ እናበለ ዓዊሉ ተዛረበ ንሕና ኩልና ካብ ምልኣቱ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ ተቐበልና ምክንያቱ
حقي بموسى توهبه ጸጋን حقን ግና بإيسوس كريستوس كونه نأملاخ زرأيو حدقوا يلبون انتخونه اتي أبحقفي أبو زلو اتباينو ولد زخونه أملاخ قلصو ازي قال اكزابيهر أملاخ يو قال اكزابيهر أملاخ سمس بنو